چاچي جو به خبر ناهي. وڏيري به ڌمڪي ڏنو آ ڳوٺ ڇڏي وئين. يار پريشان آ ماني به حرام آ پاڻي به حرام آ. چاچي به مان کي تنگ ڪيو آ. الله کي خبر آ چاچو هاڻي ويندو به گهر ناهي. مان غريب ويل ۾ آ ٻارن جو گهر آ چاچي جو گهر آ. يار چاچي کي ڏسي اچان. وڏيري جو به چڙهائي آ. چاچي کي نه گهر جو آ نه ٻارن جو آ. مان ڪاڏي وڃان ٻارن جو گهر آ چاچي جو گهر آ وري ڏسي اچان. چاچا چاچا مان ڳولي ڳولي ٿڪي پيو آهيان تون هتي به بيٺو آهين وڏيرو مان کي چيو شام تاڻي ڳوٺ ڇڏي وڃو ٻارن جو به ڪرون تنهنجو ڪران چاچا تون هتي ويٺو آهين ڇو ڪاٺي تي زور ٿي چاچا ڪو وڏيري جو به ڳالهيون ٻڌ. چنڊا چنڊا تون اهڙا ڪڌاتا ڪم نه ڪري ها اسان کي ڇو پنهنجو ڳوٺ ڇڏڻو پيو آهي هي زمين هي جائداد هاڻي ڪيئن ڇڏي وڃون اسان اهڙو. اهڙو ڪو چنڊ آ نڀاڳا. چاچا مان ته ڪمائي ڪمائي ٿڪي پيو آهيان ڪو سنگ وٺائي ڏي ته مان شادي ڪريان نه ته اهڙا ڪڌا ڪم ڇو ڪران چاچا هاڻي ڇڏڻو پوندو ته پوء ڇا ڪرون وڏيري جو ڏنڊو آ چاچا ڇا ڪرون هاڻي پوء هلڻ ته هلون هاڻي. چنڊا ڪڌاتا تون اهڙا ڪم نه ڪري ها اسان ڇو ويون ها اهڙو ڪهاڙي هڻي ڳچي ۾ سر وڃي بخشاپور ڪري. هل ته هاڻي هلون ٽيڪڙا. علم سائين هي جيڪو هاڻي ٽيوب ويل وغيره هڻينداسي فارم هاڻي خالي هي ٺيڪ آ جي جي هاڻي انشاء الله ٽيوب ويل وغيره لڳائي ڪري ان ۾ پاڻي ڀرينداسي مڪمل ائين ڀريل هجي جي وا ٻه ٽي چوڪيدار ڇڏين حالات خراب آهن ڪشمور شهر جا هر ماڻهو تي نظر هجي انشاء الله صحيح چوين ٿو وڏيرا. حاضر حاضر مسئلو ڀائي شهر ساڻا ڀرا هي سائين جيڪو آ پريون ته ان کي کاٽ وغيره ڪرڻ ۾ بيهي سگهنداسين هي جي جي هي شاباش نه نه حڪم آ توهان جو صحيح آ نارائڻ وفادار مان جو تون آ باقي ته اهي لغڙي آهن هيڏي آ دل وڏي ٽائيم کان بعد مليو آ دل چوي ٿو چمي هڻائين. وڏي مهرباني. تڙ نه ڪندو آ ڇا ڪنا. اهو ڪرونا وائرس ٻيا جام بيماريون اچيون آهن تڙ ڪندو ڪر تڙ ضروري آ انسان لاء. تڙ وڏيرا ڪندو آ پر توهان کي منهنجي خيال ۾ جيڪو زڪام هوندو سائين. زڪام ناهي الحمدلله پر انهن کي ته ڪونهي بدبو توکي آ. هاڻي هڪ ڳالهه ٻڌ. ڪمدار وڏو ٽائيم ٿيو آ بندوق استعمال ناهي دل چوي ٿو ٻه ٽي فائر ڪيان. اڙي ڇوڪرا ڪمدار کي بندوق ڏي ٻه ٽي فائر ته ڪيون. صحيح آ صحيح آ وڏيرا فائر ڪر. موبائل ۾ سگهٽا پيل. دٻيس. جي سائين. هل ته ڪچي ۾ اڄ شڪار ڪيون مان کي شڪار ڪراء. جي ها. وڏو ٽائيم ٿيو آ شڪار ناهي. ڀلي سائين توهان جو حڪم آ. شڪار ڪرڻو آ. شڪار ضروري آ اڄ مان کي تتر جو گوشت کائڻو آ. جاتي گهڻا تتر هجن اتي وٺي. ڪوشش ئي آهي. هرڻ به آهن هرڻ به. هرڻ به آهن. جي ها چئن ٿا سائين ڪافي. دير نه ڪيو دوستو. جي ها حاضر حاضر. شام ٿيڻ وارو آ هلون هلون. آء علائقي ۾ ته امن آ نه. بي فڪر. ڪنهن کي تنگ ته نه ڪيون ڪنهن کي به تنگ نه ڪر. اسان آهيون توهان کي جون به چڪ نه هڻندو سائين. زمين ۾ پاڻي ڇڏي. ها ڇڏينداسين ڪم سڄو ريڊي. ٻڌو آ پاڻي ۾ نٿا ڇڏين چئين پاڻي نه ڇڏو هيئن هونئن. نه نه ڪم اوڪي آ بابا يا واٺا آهن نه الحمدلله. اڄ سائين نه ڇڏين پيا پاڻي. پاڻي ڪير نه ڇڏي. اڙي واٺا تون ڇا ڪم ٿيو. مان ڇا ڪران مان سان وڙهن پيا. وڏيرا واٺا اڪيلو ويو هو ان جي ڪري وڙهن. اڙي ڪمدار باغي مان توکي ڇا ڇڏيو آ جو علائقي جا فالتو ماڻهو اچي اسان جي ڇوڪرن کي ڌمڪيون ڏين. مان کي سائين ذڪر به ڪون ڪيو نه. ڪوئي به علائقي ۾ شرافت سان ڳالهائي شرافت سان ڳالهائي شرافت نه ٿو سمجهي ته هني کي اجازت ڏئي ڇڏ. بي فڪر ٿيو سائين توهان جو دعا کپي اسان کي. ته هل شڪار تي هلون. هلون. هلائي بس آ. هو سائين ويٺو ٿي ڪاڙو تي تي ڪاٿي آ ڪهڙي جاء تي؟ ها ڇڏي ڇڏي. وئي کڻي اچين شير وئي. وئي تون به وڃيس. بس. اپا هو وڏيرا. توکي چيم چاچا اهي رستي سان نه هلون. هاڻي ڪيئن ڪنداسين؟ هاڻي ڀلتا اهي ته اسان کي ماريندا. هاڻي ته چاچو اسان کي ڏٺو. اڄ هٿيار وارا گڏ ٿياسين. ها ها چاچا هاڻي ته ويل ۾ بس. پوء ڏسون هلوس. چاچا هاڻي وڏيرو اسان کي ڏٺو. پوء اڄ ڪيئن ڪنداسين؟ هٿيار وارا به گڏ اٿن. پوء اڄ ڀڄڻ جو ڪو موقعو ڪونه ٿي. بس پوء هاڻي جهڙو صلاح. هل پوء هلونس. ته وڏيرو نه ڇڏيندو اڄ ماري ڇڏيندو نه ٻار ٻچا وٺي هلدا وڏيري دل کي مت رام اچي وڏيرو آهي ته قرآني ڏاڍو وڏيرن کي ڪاٿي رام ايندو هي. نه نه وڏيرو رام ڏيندو الله. هلي ٿو گرو ڪم وغيره سڄو ريڊي آ ماشاءالله. ٺيڪ اهو ويهي ٿو ڪم مڪمل آ. ها اسين کي ڊيزل به 3000 جو وٺي ڏنوسين هاڻي رات تائين تقريبن هلندو ڊيزل انشاءالله. اڙي توکي چيم هو چاچا ۽ هو ٿي ڀاٽا ٻئي توکي چيم هي علائقي ۾ نظر نه اچي. الائي سي ڳالهائي ٿي. ٻئي لوس تي وڌائين اڙي وڃوس وٺي اچوس وڃوس. ويڙوس ڀاٺا. چلڻ توکي وڏيري چيو. ڪوئي معافي جو طلب نه آهي سائين. مان اڳي به چيم هتي نه اچ. توکي نه اچ هتي. مار ڇڪي پير ڇڪي پير ڇڪي. ڇڪي. اڙي مان توکي اڳي به چيو هوم اسان جي علائقي ۾ نظر نه اچ تنهنجا جيڪا آهن ڪرتوت اهي مان کي روز شڪايت ملن پيا هاڻي مان سان وعدو ڪر گنجا. جي سائين. تون هتي ڪمدار آ توکي چيم هر ماڻهو تي نظر رک ان جي باوجود اڃا تائين هي علائقي نه ڇڏي ويا مان سائين نه خيال ڪيم. سائين ٽلڻ ڪتي جو پڇ آ سائين ٽلڻ ڪتي جو پڇ آ. هڪڙو موقعو ڏي شهر ڇڏي ملڪ ڇڏي ۽ زمين تون هن جو چاچو آن توکي مان اڳ ٽي چڪر سمجهايو مان جو ڳالهه مذاق سمجهي. چنڊو آ مان چيومانس. دل چوي ٿو هتي ٺڪ هڻي خدا جو توکي نه ڇڏيندم آخر ڪلمو پڙھ ڪلمو پڙھ چوي ٿو ڪلمو ڪلمو پڙھ مان سان اڄ شام جو علائقو ڇڏيندي وعدو ڪر مان سان نه ته هي وعدو ڪري ٿو توبه به ڪري ٿو اڄ کان بعد علائقي ۾ نظر آيو گنجو به ڪيوس انهي ۾ ٻه ڪارتوس به آهن اها به استعمال. ڪٽي ڪٽي اڄ مان توهان کي ڇڏان ٿو ٻئي چڪر نظر نه اچي ڇڏو ڇڏو وڃو وڃو. وڃون ٿا ملڪ ڇڏي شهر ڇڏي اسان کي وڏيرو نه ڇڏيو يا الله. يا الله اهڙا وڏيرا غريب ملڪ ۾ نه غريبن لاء يا الله اهڙا ظالم وڏيرا ملڪ ۾ نه اچن غريبن جي لاء بابا مٺي منهنجا مولا اسان جو ڪوڪ ٻڌل آ. چنڊا تنهنجا ڪم نه ڪڌاتا حرڪت ڪري ها نه اسان کي شاهه ڪهڙا غلط ڪم ڪيا مان مائي جو ڪڍم ڪهڙا وڏيرا کي گهر ۾ وڃان لوڙون ٿا سائين هلو سا ٿورو تڪڙ ڪر هل ڀائي. منهنجو قدر ڪيو ٿي ته ڪنهن جو. کڻي، اها سونهن اٿئي اچڻي وڃڻي. پائي روز اڇا ڪپڙا سپرين، او پائي روز اڇا ڪپڙا سپرين، پوء ڪنهن کي ڏيکاريندين، روئي راڄ پرواريندين، هاڻي ته ڌڪا ٿو ڏين مون کي.